حدیثے ہستیں کہ ہچ مسلمان وتی برات ءِ نیمگا ہتھیار، یعنی ہتھیار تپنگے بی، زہمے بی، آئی ءَ چہ نیمگا اشارہ مکن۔ کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنی، ابو ہریرہ رضی اللہ عنہ حدیث ءَ روایت کن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنی، آہی ءَ خوف بداں، آہی ءَ بترسینی۔ بلے اگاں یکے گوشی ما مذاق کنیں، پہ مذاق ءِ واسطہ ہم اے چیز جائز۔ ہمے سمجھائینگا ایں۔ بچا یک مردمے ءِ کرا تو چیزے ٹال کنے، اگاں آ تئی دشمنے با، پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا منع کتا، اے ہما کہ قتل۔ جی ہاں۔ واجہ دگہ سوالے، سوال اش انت کہ اللہ ءِ رسول یک حدیثے ہستیں کہ ہچ مسلمان وتی برات ءِ نیمگا ہتھیار، یعنی ہتھیار تپنگے بی، زہمے بی، آئی ءَ چہ نیمگا اشارہ مکن۔ اے حدیث ءِ مفہوم چی ایں؟ جی، حدیث ءِ تہا ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنی، لا يشير أحدكم على أخيه بالسلاح فإنه لا يدري لعل الشيطان ينزع في يده فيقع في حفرة من النار۔ کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنی، ابو ہریرہ رضی اللہ عنہ حدیث ءَ روایت کن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، لا يشير أحدكم على أخيه بالسلاح، ہچ کسی چہ شما وتی برات ءِ نیمگا سلاہ چست مکن، اسلحہ ءَ۔ جی۔ آ توری تپنگ ءِ شکلا بی شر، کارچ ءِ شکلا بی شر، یا زہم ءِ شکلا بی شر، یا سنگی بی، یا لٹی بی، پہ وتی برات ءِ ترس و بیم ءِ واسطہ آئی ءَ چست مکن۔ پرچا؟ فإنه لا يدري لعل الشيطان ينزع في يده۔ آ نزان بوت کن شیطان چماہی آ اسلحہ ءَ، آ لٹ ءَ، آ تیر ءَ چہ آئی دست ءَ بجنت و ہماہی ءَ بلگی، فيقع في حفرة من النار۔ چمے گناہ ءِ وجہ ءَ آ وتا جہنم ءَ بارت و چگل داں۔ جی۔ یعنی اے حدیث ءِ تہا نہی اتکا کہ مسلمان ءِ واسطہ جائز نہیں کہ آ وتی برات ءَ بیم بداں، آہی ءَ خوف بداں، آہی ءَ بترسینی۔ بلے اگاں یکے گوشی ما مذاق کنیں، پہ مذاق ءِ واسطہ ہم اے چیز جائز نہ، پرچہ کہ اے مذاقی چیز نہ۔ بازیں چشیں واقعہ بوتگ، یک مردم یا تپنگے پہ مذاق ءَ چست کتا، ترسینگا تیر شتا، گواہی جان شتا۔ اے دورا باز ما گندیں جوان کہ آئی دیما اوشتاتا، گاڑی ءَ سواریں، گاڑی ءَ تیز داں، آئی دیما با پدا بریکا جاں۔ اچانک ءَ گاڑی بریک ہوں پیل بہ بیت تو گاڑی آئی ءَ بجاں، اے ہم موت ءِ سبب جوڑ بوت کن۔ یعنی ہرچی کہ آ موت ءِ سبب جوڑ بوت کن، مثلاً گاڑی ایں یا سیکل ایں یا تپنگ ایں یا زہم ایں یا کارچ ایں، آہی ذریعہ تو وتی برات ءَ ترسینت نہ کنے۔ اور اے بلاہیں وعیدے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم دگہ حدیث ءِ تہا بیان فرمائنی، من أشار إلى أخيه بحديدة فإن الملائكة تلعنه حتى يدع، کہ اگاں یک مردمے وتی برات ءِ نیمگا یک چیزے ٹال بکن پہ مذاق ءَ ہم، یعنی پہ ترس و بیم واسطہ، بلے مذاق ءَ ایں، ملائکہ آہی ءَ لعنت کناں تا ہما وقتا تک آ وتی اے چیزا ایر بکن۔ ملائکہ آئی ءَ لعنت کنن، آ چہ اللہ ءِ رحمتاں چہ دور ایں، آئی واسطہ عذاب ءِ حقدار ایں۔ یعنی مسلمان ءَ اے چیز زیب نہ داں کہ مسلمان وتی زہمے یا چیزے وتی برات ءِ نیمگا ٹال بکن۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، وإن كان أخاه لأبيه وأمه، توری آ آئی حقی برات بہ بی۔ ادا پیغمبر علیہ الصلوۃ والسلام مارا ہمے سمجھائینگا ایں، بچا یک مردمے ءِ کرا تو چیزے ٹال کنے، اگاں آ تئی دشمنے باندا ہمے چیزا زوری مردمانا گوشی، اے منی کشگ دمبا بوتا۔ مردم باور کناں، مردم گوشن تو پرچہ تپنگے یا کارچے یا چیزے اشی نیمگا ٹال کتا۔ بلے اگاں یکے برات ءِ نیمگا مذاق چست بکن، برات زان کہ منی برات ءِ مذاق ایں۔ بلے بوت کن پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی، مذاق ءِ واسطہ، برات ءِ واسطہ ہم چستی مکن کہ اودا بوت کن کہ شیطان ترا رد بجن، اچانک اے تیر درے و یا ہمے چیز تئی برات ءَ بلگی ءَ بمری۔ یعنی ما اے چیزا بسانیں، درستیں چیزان اسلام پرچہ کنگا ایں؟ اسلام مارا مجتمع، علاقہ، سیاد و وارثی، دوستی، قوم و راج، ہمساہگ ءِ سلامتی حکما داں، تاکہ یک مردمے گوں دومی مردم ءَ متنفر مہ بی، یک مردمے گوں دومی مردم ءَ ناراض مہ بی، یک مردمے وتی دومی برات ءَ مترسینی، بیم مہ داں۔ اے درستیں چیزاں چہ اللہ رب العالمین ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا منع کتا۔ اے ہما کہ قتل ءِ بیم ایں، نوں ما بزانیں کہ قتل و کشگ ءَ چونیں بلاہیں گناہے۔